ڌيء، مارو مليا ته ڪيڏي نه خوش آهين. نه ماما، ان ڪري خوش ناهيان، ان جي لاء خوش آهيان ته جنهن ڀاء سڄي زندگي مون کي مارون ڏنيون، مون کي لوپيو، اهو ئي ڀاء مون کي ڀاڪر پائي روئي پيو، ان جي لاء خوش آهيان ماما. امان، چوندا آهن ته رت دانگيء تي به ورندو آهي. آخر توهان پاڻ ۾ رت آهيو نه. اهڙا ته رشتن جا ڳانڍاپا آهن، جيڪي ڪڏهن به ناهن ڇڄندا. پر. پر ڇا ماما؟ پٽ، تون آخر ته هتان هلي ويندينء نه؟ ۽ مان اڪيلو رهجي ويندس. پر تنهنجون رڳي ساروڻيون هونديون مون وٽ. ماما، مان ڪوشش ڪيان ته مان هتي رهان. نه ڌيء، ائين نه ٿو ٿي سگهي. ادو صالح ۽ شمع توکي هتان پاڻ وٺي ايندا. ماما، اهي ڳالهيون نه ڪيو. ڇو ته توهان سان منهنجا لڙڪن جا رشتا ٿي ويا آهن. سدوري پٽ، ماء جو نه سهي، پر توکي پيء جو ته پيار ڏنو آهي نه. ماء جو به ماما. الله سائين توهان کي وڏي حياتي ڏي. مان جيسيتائين جيئري هوندس توهان کي نه وساري سگهندس. ڌيء، ائين ناهي ٿيندو. ڇو ته هن دنيا ۾ دلين تي ڌوڙ چڙهي ويندي آهي ۽ ڪجهه يادون ئي رهجي وينديون آهن. ائين ته نه چئو ماما. توکي وسارڻ منهنجي لاء موت برابر هوندو. بهرحال منهنجي توکي دعا آهي تون جتي به هج خوش هج ٿي. مبارڪون مبارڪون پرو ڀاء. ها يار دادن رب جا ڪرم ٿي ويا جو ڀيڻ سدوري ملي وئي. يار پرو سچ پڇين نه ته جڏهن مان توهان سان ملندو آهيان نه ته شرم کان اکيون جهڪي وينديون آهن. دادن تون اسان جو دل وارو دوست آهين. سال گڏ گذاريا اٿاسين. ڇا دوست ۽ دشمن جي خبر نه پوندي؟ پر يار ماڻهو ڏائڻ ٿي. پر اها خبر ٻڌاء ته ڀيڻ سدوري ملي ڪٿئون؟ هڪ شريف انسان وٽ، جيڪو اسان جي ڳوٺ ۾ پڙهايو ويو آهي. سائين بحر. ان وٽ امان ۾ هئي. سائين بحر! انهيء سان ته گهڻ ڀرائي آهي منهنجي. اهو ته ڏاڍو سٺو انسان آهي. ها يار، ان وٽان ئي ملي آ. ۽ ڀيڻ سدوري خيريت سان آهي. شڪر آ ملي ته وئي. مون به ڏاڍو ڳوليومانس. اصلي پورو تر لتاڙيو اٿم. دادن ڀاء، تنهنجا لک ٿورا. دوست ان لاء ته هوندا آهن ته اوکي مهل ڪم اچن. ڀلا سدوري ڀيڻ هاڻي ڪٿي آ؟ سائين بحر وٽ آهي. ڪجهه ڏينهن ۾ ڳوٺ وٺي ايندومانس. رڳو ڳوٺ جا حالات سڌرن. يار پرو مان چيون ٿو وڃي. ڪا به اهڙي ڳالهه ٿئي نه ته صرف نياپو ڪجانء. تنهنجي دعا گهرجي دادن. هي تنهنجا دوست ڪي اڪ جي ڪاٺي جا ٺهيل ناهن. لوڌن کي پلڻ وارا آهن. آهيو ته ڪنڌار پر هاڻي مون کي اجازت ڏيو. پوئتي ڪم ڇڏي آيو آهيان الائي. يارو يار. چڱو الله وائي. الله وائي. سدائين گڏ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.